حوحات وتهدراون بوليتيكاون حيلتات تግራይ ملو بملو نمقصصار زخولو حدش مواقراو لوط كمز جبره تغليصو ابا قال مرحت جنبار حيلتات تግራይ لوط خغبرن كلو قال وتهدراوي اززت TDF دما سلطان كدربو تغيرو ابزز تغبر وتهدراون بوليتيكاون مواقراو لوطي جنرال تحدث ورده حدش متك وهابن كلو اتزعبه استبحال كونسل دما كمسطاشه تغليصو از غداي نلومي بسفحاتن بقدامنتن زحزنايو زينا كخوني أبا مسرتا هاجرة تግራይ نخقالسو كلتا ودبات بوليتيكا تግራይ كم تتأمروا بوقع فليتهم نمسرتا هاجرة تግራይ زقنع علامة استحنقت أكلتين ودبات بناصلاخ قبروز صنحا بهراو قرسي نابا زحاشه برك ودا بمسغار وساننت هالو كبلا أبا زرقحو حبراو مغلصي أملاخيتن ኢትዮጵያ ኣብ ሓንቲ ጎረቤት ሃገር ዝገበረቶ ምትእትታው ገዚፍ ዲፕሎማሲያውን ስትራቴጂካውን ስዕረት ከም ዘጋጠማ ተገሊጹ መንግስት ኢትዮጵያ ጋጢሞ ዘሎ ስዕረት ብድሕሪቱ ሃገራት ግብጺ ቱርክን ስዑድ ዓረብን ዝተሰለፋሉ ደንበ ከም ዝኾነ ድማ ንምፍላጥ ተኻኢሉሎ ኣብ መንጎ መንግስት ፌደራልን ክልልን ሶማልያ ብዘጋጠመ ወጥሪ ናብ ግጭት ድሕሪ ምዕባዩ ፕሬዝዳንት ብገዛ ፍቃዱ ካብ ስልጣን ከም ዝወረደ ኣፍሊጡ እቲ ዛጊድ ኣበይ ከም ዘሎ ዘይተፈለጠ ፕሬዝዳንት ስልጣን ለቂቕ ኣለኹ ኢሉ ንጹር መብርህ ከሃበ ኣብ ማሕበራዊ ሚድያ ምጽሓፉ ድማ የዘራርባሎም ፕሬዝዳንት አሜሪካ ዶናልድ ትራምፕ ዋላ መጻብ ሆርሙዝ አይከፈት ኩናት ምስ ኢራን ደው ከብል ይደልየ ከም ዝበለ ክግለጽ እንከሎ ቀዳማይ ሚኒስተር እስራኤል በወገኑ እቲ ኩናት ማዓዝየ ብቅዕን ዝብል መልሲ ይብለሎ بخال وجن إيران مس مصاوب هرمز تزامبده كبير وسانة كم زم حلالفت مع كنات زينات هاجر جليسنا لوا